ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت خانپورمهر ما خبر ڈیندا ہلوں خانپورمهر لگ گوٹ لوہی ما اٹڪل ٻ مهينا اڳ مبينا اغوا ڄاڻايل ناري اميران سومرو منظر تي اچي وئي ناري اميران سومرو اغوا واري ڳالهه کي ڪوڙو قرار ڏيندي امير علي مهر سان شادي جي دعويٰ ڪري ڇڏي ناري ميڊيا سان ڳالهائيندي چيو ته مونکي ڪنهن اغوان ناهي ڪيو ۽ امير علي سان پيار جي شادي ڪئي آهي هن وڌيڪ چيو ته منهنجي امير علي مهر سان شادي ڪرڻ بعد باسر هاشم سومرو جرگو ڪري مونکي منهنجي مڙس کي ڪارو قرار ڏنو آهي باسر شخص جرگي وسيلي مجھے مڑسا امیر علی متھا 20 لکھ روپیہ ڈنڈ رکھی کھیس گوٹ نیکالی ڈنی ہے با اثر وڈیرا اساں کے کارے الزام میں قتل کرن چاہن تھا اساں سان انصاف کیو ونی شمشاد اوپا امیر آئے امیر علی امیر علی اوپا امیر سامو شادی کیا ہے ہاشم وڈیرو سمرو آئے آئے الیاس جو کہتا مجھے پی آئے وہ سمرو آئے شابان سمرو آئے نیاز سمرو کمیسو سمرو ان اساں تے 20 لکھ ڈنڈ رکھیو آئے असां ॻोठ मां निकाल ॾिनी अथऊं चवनि था 20 लख तव्हां ॾींदा हुआ त पोइ तव्हां ॻोठ में रहण ॾींदासीं ऐं असां ॻोठ में रहूं था त असांखे माण्हू मारनि था पिया पुलिस असांजी कढाए असांखे ॻोठ में नथा रहनि ॾियनि مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com